کورس اسے مان کنگ بوتا، کمپیوٹر سائنس مان کنگ بوتا کہ ایشی توکا میڈیا لٹریسی۔ ہاں۔ میڈیا لٹریسی استیں کہ اے کریکولم ءِ توکا اے المی کتا کہ ٹیچرز ءَ را مرچیگیں دور چاک و ڈسٹ بین اے وڑیں چیزے نئیں۔ ہاں۔ وائٹ بورڈ ءَ نئیں، مارکر ءَ نئیں۔ مرچی دنیا ڈیجیٹلائز بوتا، مرچی دنیا استیں کہ آ کاغذ ءِ دنیا ءِ نیمگا نہ شتا۔ مرچیگیں دنیا استیں ماڈرنائزیشن ءِ نیمگا نہ شتا۔ ہاں۔ مرچیگیں دنیا ءِ توکا استیں کہ ہما کہ اسکلز کہ استاں، ہما کہ ٹیکنالوجی کہ ایڈوانسمنٹ استیں کہ بھی ما ہم ہما دنیا ءِ وڑا روگی کہ مرچی اگاں تو اے چیزاناں وتی نیمگا ہیل نہ کنے، دی کریکولم ءِ توکا مرچی امپلیمنٹ نہ کنے، تو آؤکیں 4-5 سال ءِ توکا تو اسیں دنیا را کمپیٹ کت نہ کنے۔ ہاں۔ مرچی دنیا ءِ ہرچ ڈیولپمنٹ کہ بوگانی، آ اسیں کہ ٹیکنالوجی بیس بوگانی۔ ہاں۔ میڈیا لٹریسی یا ٹریننگ کہ ٹیچر ٹریننگ ءَ دات، اے باز جوانیں گامگیجے بلوچستان گورنمنٹ ءَ انیشیٹ کتا، ٹیچرزاناں دئیگانی، ٹیچرزاناں استیں کہ اے قابل جوڑ کنگ بوتا کہ بھی ٹیچرز استیں کہ وتی دراہ استاد بہ بی یا کہ شاگرد بہ بنتے، اشان یک ایپ دئیگ بوتا۔ ہاں۔ ٹیچرز کہ استیں کہ وتی اسٹوڈنٹ ءَ را اسسمنٹ کن، آ آن لائن اسسمنٹ بہ کنتی، تھرو استیں کہ مینولی اے چیز ختم بوتگا۔ جی۔ ہما کہ ہیڈ آف ٹیچرز کہ استیں، آ بھی ٹیچرز آں، آنی کورس بھی باقاعدہ ہمے استیں LMS system ءَ استیں، ہما سسٹم ءِ توکا استیں کہ مرج کتگا کہ آناں وانینگ بہ بیتیں۔ کہ مرچیگیں دور استیں ڈیجیٹلائز دوریں، کہ مرچی تو اے دور ءِ توکا کہ ترا استیں کہ میڈیا انفارمیشن بہ بی کہ مرچی ہمینچو ایکسس آف انفارمیشن بوگانی کہ بھی تو ایشانا ہمینچو ترا فیک نیوز رسگانی کہ تو ایشانا ویریفائی تو چون کنے؟ تو وتی اتھینٹکسٹی ءَ چون کت کنے؟ ترا ہمے اویئرنیس، ہمے مارا ہمے ٹیچراں ہمے اویئرنیس دیگ بوتا کہ مرچی دنیا ءِ توکا مختلفیں ایپ استعمال کنگ باں یا ٹیکنالوجی استعمال کنگ بوتی، خاص کر موبائل ایں، گونڈوانا تو دے، اے بھی چچو اثر دور داں اسٹوڈنٹ ءِ سرا، آ زہگانی سرا کہ آئرا چون اسیں تو گرودار کنے۔ اے ٹریننگ ءِ تھرو آ ٹیچرزانا 3 روچ ہمے سرپدی دئیگ بوتا کہ پازیٹیو یوز آف ٹیکنالوجی، کہ ہمے ٹیکنالوجی ءَ را تو استیں پازیٹیولی چون یوز کنے۔ وتی استیں کہ گونڈوانا مرچی دنیا ءِ گوما ہما ہمگرنچ کنگ ءِ واسطہ اے ٹیکنالوجی المی ایں۔ بغیر ٹیکنالوجی چاہے مرچی تئی بینکنگ سیکٹر بہ بی، تئی شاپنگ بہ بی، تئی ارننگ ءَ مرچی دنیا ءِ توکا اگاں ما وتی اسٹوڈنٹس ءَ را ہما اگاں ہیل مہ دیں، ٹیکنالوجی مرچی استیں کہ AI ءِ دوریں، آرٹیفیشل انٹیلیجنس ءِ دوریں۔ مرچی استیں کہ یک گونڈو ءَ را استیں کہ مرچی جاب، مرچی کمپٹیشن ما ساری ءَ گوشگاں کہ بھی سرکاری جاب دنیا ءِ توکا ختم بوگانا۔ مرچی استیں درائیں جاب استیں کہ چی ءِ توکا ٹیکنالوجی بیس آں۔ انٹرپرینیور، مرچی شاپنگ بھی، مرچی اگاں ترا یک گونڈے استیں کہ برگر لوٹائینگی تو استیں آن لائن شاپنگ آرڈر دیے۔ پیمنٹ بھی تو آن لائن کنے۔ اے دور ءِ توکا اگاں ما ایشاں پش بہ کپیں تو استیں کہ ما باندا ضرور سروائیو کت نہ کناں۔ سروائیو ءِ واسطہ ٹیکنالوجی ءِ گوما ہمگرنچ بوگ، نوکیں استیں کہ دور ءِ گوما ہمگرنچ بوگ المی۔ اے گورنمنٹ آف بلوچستان ءِ یک پازیٹیو انیشیٹیو ءِ کہ آ ہم مرچی استیں ٹیچرزاناں کہ اے ٹریننگ داتا، بعدیں ٹیچرزانی بھی ذمہ داری کہ ہمیشاناں برو، مین چیز امپلیمنٹیشن ایں۔ ہاں۔ تو یک چیزے امپلیمنٹ نہ کنے، ہیل نہ کنے تو ہما اسکلز استیں بے حال بی۔ بس جوان۔ اکبر صاحب، انچو کہ ڈیجیٹل دور ایں نا، ایجوکیشن ءِ حوالہ بھی یا ادب و زبان ءِ حوالہ دیمروئی بھی بی۔ پیش زمانگا انچو کہ تو زندمان کشتگا و یک زمانگے بوتا کہ یکے میڈیا بوتا کہ مردماں وتی شعر یا آزمانک چاپ کتگاں یا نبشتانک بوتگاں، بلوچی بوتا، لبزانک بوتا، آساپ بوتا، دگہ بازیں بوتگاں۔ و انوگیں دور ایجوکیشن ءِ حوالہ کہ گپ جا ڈاکٹر ندیم ءَ، او لٹریچر ءِ حوالہ بچاریں تو یک ہر وقت وتی شعراں فیس بک ءَ ہم دیے، اب دنیا ءِ مردم، ایران ءِ بلوچاں، خلیج ءِ ملکاں، یا ہر جگہ ءَ اے سورسز ذریعہ و گیشتر بوتا۔ پیش زمانگ ءَ بلکہ ہما میگزین ہر جگہ مطلب سر نہ بوتا، بلے مرچی ہمینچو سورس بوتا، واٹس ایپ ءَ رابطہ بگیں۔ تو اے دور ءَ، اے ڈیجیٹل دور ءَ، تو لٹریچر ادب بہ بی یا تعلیم بہ بی، سہولت و آسراتی زیادہ بوتا، بلے مہلوک من نہ گوشاں کہ فائدہ چست کنگا نہیں۔ بلائیں طبقہ انگا اشیا آوڑا کارمرز کنگا نہیں، چونکہ المی۔ تو اے بابت ءَ چی گوشے؟ یکے شریں سوالے، ما انو کہ ٹریننگ کتا، ایشی توکا مستریں پوائنٹ ہمیش کہ ما درو ٹیچر بوتگیں۔ ہاں۔ ہمے سرپدی، ادا انو ڈیجیٹل میڈیا را چیچو واد دیں اتکا دنیا توکا۔ ما بحیثیت ٹیچر ہم ایشی تیوگیں ٹولزانی توکا ما سرپدی مارنے۔ تو عام مردم را تو چیچو وقت لگی یا اسٹوڈنٹ واسطہ چیچو گرانے۔ اے یک میڈیا ذرائع مئے کرا سک باز بوتگ انو۔ ہاں۔ پیشا انچو کہ تو گوشگا من کتاب ایڈیٹر بوتگاں۔ ماہ سرا من یکیں کتاب کشتا، ہمیچو سیاہ دلی، ہمیچو جنجالی۔ اگاں من بلوٹاں مرچی زندمان ارا من 24 آورز توکا تیار کناں۔ تیار کناں، کشتی کناں۔ تو یک مردمے کتے کن۔ یہ وجہ ایش کہ ترا تیوگیں چیز اے موبائل توکا دستا۔ ہاں۔ نو مرچی کمیونیکیشن و انفارمیشن ءِ ذرائع ہمیچو تیز آں ہاں۔ کہ تو یک چیزے سوچگا ئے، 30 سیکنڈ ءِ توکا آئی ءَ تو تیوگیں دنیا سر کت کنے۔ ہاں۔ اگاں ما ایشی ءَ را پازیٹیو یا مثبت طریقہ استعمال بکناں، کارمرز بکناں، تو منی خیال ءَ ما مرچی ہرچی لکھاں، 5 منٹ ءِ توکا ما یہ فیس بک ءَ چلائیناں، سوشل میڈیا ہمینچو ذرائع کہ ما استعمال کنگا، ما اود دیانے۔ گھنٹے ءِ توکا آ ہزاراں مردمانی کرا سر بی، آئی ءَ را واناں، منا کمنٹس ہم کناں۔ تو ایشی معنی ایش کہ ما وتی ویورز نزیکی بوتا، مردمانی گوما ہواری بوتا۔ تو ما گلوبل ولیج دنیا را اے واسطہ گوشگاں کہ ما تربت ءَ نشتگاں، 3 سیکنڈ ءِ توکا، 2 سیکنڈ ءِ توکا منی ہما چیز ءَ را امریکہ منی سنگت وانی منا کمنٹ کن۔ ہاں۔ برطانیہ لندن ءَ نشتہ آ وانی تے منا کمنٹ کن۔ تو کمیونیکیشن ءِ ذرائع ہمیچو تیز بوتگاں، ایشی ءِ مثبت فائدہ، مثبت استعمال آہاں گوں۔ ہاں۔ ادروائز ایشی ءِ نقصانات ہستاں ہاں۔ مئے معاشرے توکا۔ ہاں۔ انچو کہ ما اے ٹریننگ ءِ توکا کتا کہ اگر یک گونڈو یا را تو مئے اسکرین ٹائمنگ چی چکے؟ ما بحیثیت ٹیچر اگاں بگوشاں منی اسکرین ٹائمنگ 5-6 گھنٹہ چہ زیادہ ہے۔ تو من وتی ٹائم ءَ ضائع کنگا ہاں۔ ہاں۔ موبائل ءِ اسکرین ءَ گوں۔ اچھا، اسٹوڈنٹ چدو گیشتر کنگا انت۔ آئی ءَ را تو موبائل دستا دیے، آئی ءَ بلکہ 12-13 گھنٹہ اسکریننگ، ایشی ءَ چی آئی ءِ تیوگیں میموری، ذہن کرش بوگا انت۔ ہاں۔ اے کرش بوگ ءِ وجہ چی ہما کہ آئی ءِ ذہنی سطح ہیں، حیثیت ہیں کہ آ اودا نالجاں کہ استے مینٹین کنگا ہیں یا ایر کنگا ہیں، آ کرش یا ایر کتے نہ کن۔ تو ہمے واسطہ منی خیال ءَ ایشی ءِ ڈیجیٹل میڈیا یا ڈیجیٹل سسٹم ءَ مارا کہ دنیا داتا، ایشی ءَ ما مثبت طریقہ استعمال بکناں، آ لٹریسی ہم فائدہ داں، ایجوکیشن ہم فائدہ داں، معیشت ہم فائدہ داں، ثقافت ہم فائدہ داں، سیاست ہم فائدہ داں۔ باز جوان۔ جی شرف جان، لازم مرچیگیں دور ءِ ضرورت ہے، ڈیجیٹل دور ءَ آسانی ہے، یا کار ہم آسان کتا۔ و سائنس ءِ ترقی ءِ مقصد ہمیش انت یکے کہ کاراں آسودہ بکن، آسان بکن، ارزان بکن۔ و ارزانی ہمراہی ءَ مردم ءِ وا تکلیف کمتر ببنت، وھد ءِ زیانی کم بی۔ تو لازم ایشی ءِ فائدہ ہمیش انت۔ با بلے ایشاں چون کارمرز کنگ ءَ، اے نوں ذہن ءِ سوال ءَ وتی جندا کنگی کہ ما اے استیں چیزاں پہ وتی زندگی ءِ توکا چیچو کنیں۔ زبان ءِ دیمروی بوت کن، تعلیمی حوالہ ءَ کہ لیکچر استاں، شریں شریں ویڈیو استاں کہ تعلیمی استاں، انچیں اسکالر استاں کہ تو آ ہچبر نہ دیستگاں، مرچی تو وتی موبائل ءِ ذریعہ آنی گپاں گوش داشت کنے و اشکت کنے۔ تا کجامی فیلڈ ءَ، یوٹیوب ءَ تو ہر چیزے بدیے یا اے آئی ءَ تو ہر چیزے سوالے جستے بکنے، آئی ءَ ترا جواب ہم رسی۔ تو مطلب اش کہ آسانی باز پیدا بوتگ۔ نوں شرط اش کہ تو انٹرٹینمنٹ یا وش شادکامی زیادہ لوٹے یا تو چیزے دربرگ لوٹے یا سکگ ہیل کنگ لوٹے، تو اے یک سوالے۔ تو لازم مردم انٹرٹینمنٹ ہم ضرورت است، بلے ہنچو نہ کہ مردم ہر وھد ءَ وشی ءِ دمبا بکپی، بلکہ ہیل کنگ ءِ دمبا بکن، وتی کردار ءِ توکا مستر بکن۔ جی، نوں اکبر صاحب مارا چیزے اشکنائین، پرچہ کہ ما وشیں مجلس ءَ زیبدار بی و پرچہ کہ مئے چاروک ہم لوٹاں کہ مئے گپاں چہ وشی ہمراہی ءَ اکبر علی اکبر ءِ غزلاں ہوش بکنے تاکہ۔ جی۔ بالکل۔ ہوش و ساریں گپ و رپ گوں ما نبی۔ ہاں، ہوش و ساریں گپ و رپ۔ شاعرانی ہوشی کہ بعض چیز ما سوچیں، ہاں۔ مئے دل ءَ ما کہ اے گپ ءَ گوشگ ءَ ایں، دنیا ءِ تب ءَ شاید نہ ایں، ہاں۔ مردم مارا گنوک سمجھاں۔ ہاں۔ پرچا آ ہمے گپ ءَ سرپد نہ بوگاں۔ ہاں۔ ہما بادشاہ نوکا پہ قصہ بیت۔ ہاں۔ ہوش و ساریں گپ و رپ گوں ما نہ بیت۔ واہ۔ راستی ءَ گوں چوٹ و چپ گوں ما نہ بیت۔ واہ۔ مرگ ءِ تاوان ءِ سزا ءَ بیت بہ بی۔ واہ واہ۔ مرگ ءِ تاوان ءِ سزا ءَ بیت بہ بی، گپ کنیں دوچگ ءِ دپ گوں ما نہ بی۔ ہو۔ مرگ ءِ تاوان ءِ سزا ءِ بیت بہ بی، گپ کنیں دوچگ ءِ دپ گوما نہ بی۔ واہ۔ او داتا چاگرد ءَ کسے ءَ نام و ننگ۔ ہاں۔ داتا چاگرد ءَ۔ داتا چاگرد ءَ کسے ءَ نام و ننگ۔ زور مجاں، کس کم شرپ گوما نہ بی۔ واہ واہ، باز وش۔ او ما پہ روچ ءِ برانزاں بکشائیں سراں۔ ہاں۔ ما پہ روچ ءِ برانزاں بکشائیں سراں۔ گیش ءَ سگگ لنج شپ گوما نہ بی۔ باز وش۔ او واہگ و مہر و وفا ءِ سودہ ءَ۔ واہ۔ واہگ و مہر و وفا ءِ سودہ ءَ نقص کشیں، سیت و نپ گوما نہ بی۔ باز وش، باز وش۔ او چار ءِ بادشاہی، جار ءِ بادشاہی گوشیں ظلمار ظلم۔ واہ، جار ءِ بادشاہی گوشیں۔ جار ءِ بادشاہی گوشیں ظلمار ظلم، ترس نزانیں، شپ شپ گوما نہ بی۔ باز وش۔ او مہر و دوستی ما وفا ءِ منوگر۔ ہاں، مہر و دوستی ما مہر و دوستی ما وفا ءِ منوگر۔ کش و چیل و ژیل و ژپ گوما نہ بی۔ واہ۔ او بستگیں کول و قرار ءِ اکبر بند۔ واہ۔ داں نپس روت، کیت کپ گوما نہ بی۔ نہ بی، باز وش۔ زبردست۔ باز زیبا۔ او ہوش و ساریں گپ و رپ گوما نہ بی۔ راستیا گوں چوٹ و چپ گوما نہ بی۔ گوما نہ بی۔ باز وش، بازیں مردمے گوما واقعی گوما نہ بی، انچو کہ ہر کسی وتی طبیعتے۔ نو اکبر صاحب ءِ گوشگ کہ بازیں چیز گوما نہ بی، اگر کسے گوما بوت تو منا اعتراض نہیں۔ بالکل۔ جی شرف دار، مجلس دیما روگا ایں تو ما ایجوکیشن ءِ سرا مئے موضوع ایں۔ ما یک گپے ایڈ کناں، ما ڈیجیٹل میڈیا ءِ ہاترا کہ ڈیجیٹل میڈیا آیا ما اثر انداز بوگا آئی سرا، مئے سرا اثر انداز بوگا۔ چونکہ کویشچن آودا ہوں ریس بوتگا۔ تو منی خیالا مردم کہ ناوانندہ ایں، ناسرپد ایں، آئی ءِ کارمرز کنگا و آئی ءِ فائدہ و نقصان کہ استیں مردم بلد نہ ایں، آئی ءِ سرا گڑا اثر انداز بی۔ ہاں۔ اگر یک مردمے کہ اے درستیں چیزاں بلد ایں، آئی ءِ نپ و نقص، میرٹ، ڈی میرٹ آں، ہاں۔ آ کہ استیں میڈیا وتی حق ءَ استعمال کن، ہاں۔ میڈیا حق ءَ استعمال نہ بی۔ جی۔ زبردست۔ باز جوان۔ لازم اثرات باں تو مردم باتیں پازیٹیو اثرات بزور، نیگیٹیو اثرات چی بچی، بلے مرچی دور بچے جدید دور ایں، آئی اثر ہر مردم ءَ بوت کن، پرچہ کہ ہر دور ءَ بوت کن، ہر دور ءَ وتی لوٹ و گزر باں۔ تو اے دور ءَ چہ ہمگرنچ بوگ، ہوار بوگ بدیں چیزے نہ ایں۔ نوکیت بلائیں چیزے، مردم نوکیت ءَ قبول بکن۔ مئے پروڈیوسر ڈائریکٹر منظور ترین، ڈاکٹر ندیم ترا سوال کنگ ءَ کہ اشکر آئی ءَ ہم معلوم بوتگ کہ تو امریکہ جی سر۔ 6 ماہ شتگ ئے، 6 ماہ ہمودا بوتگ ئے، پدا یک ماہ شتگ ئے، تو تقریباً 7 8 ماہ امریکہ بوتگ ئے۔ جی سر۔ تو امریکہ ءَ اودا تعلیمی رشتہ پرچہ کہ ورکشاپ بوت، چی بوتا؟ مئے دو گشتا شتگا، اولی گشتا من شتگا تاں ٹی پروگرام۔ T programme. نو اودے معاملات چونا، جی۔ تعلیمی حوالہ، اودے زند چونے، جی۔ تو مئے مردماں سرپدی دے۔ زبردست باز۔ تو اولی گشتا من شتگا تاں 2018 ٹی پروگرام آ، ٹیچنگ ایکسیلنس اچیومنٹ پروگرام۔ اے ہما سیکنڈری اسکول ٹیچرز آنی واسطہ آں۔ پاک یوتھ چنچو شو بلوچستان مردم؟ ما بلوچستان مردم نے، آل پاکستان میرٹ ایں۔ ہاں۔ ما پوری پاکستان ءَ اے بیچا 52 مردم، بازیں مردم شتا اتکار بیچا، انو 100 مردم برگانے۔ ہاں۔ کہ اے استیں کہ اوپن میرٹ ایں، ایشی توکا ما ٹیچرز آناں سلیکٹ کننتے۔ تو اودا آئی ءَ را ہما، ہمے کہ ٹیکنالوجی کہ مرچی مارا ٹریننگ داتگی، تو ٹیکنالوجی بیسڈ ٹیچنگ ایں۔ ہاں۔ کہ اودا استیں کہ ما ٹیچنگ ءَ ودی کہ ما ادا اتکگیں کہ ما ادا کہ وانینگ ءَ مئے کہ ٹریڈیشنل میتھڈ ایں، اودے توکا پرک ایشیں کہ اودا مخلوق وتی ادارہانا آن کننتے۔ ہاں۔ مئے کرا اگاں ما اسکول بہ بی، کالجے بہ بی یا یونیورسٹی بہ بی، کہ مئے کرا ہما کہ مئے ریسورسز کہ استاں، ہاں۔ ما ریسورسز آنی خیال ءَ نداراں۔ ہاں۔ آ ادارہ آنی وتی آں، آنی زندمان آں۔ آ وتی ادارہانی خیال ءَ داراں۔ اودے درائیں مردمانی مستریں چیزانی گوں وتی ادارہانی گوما کمٹمنٹ ایں، مخلصی ایں۔ ما شتا باز مردماں منا ہمے کوئسچنز کتا کہ اودے ادے توکا چی فرق ایں؟ اودے بھی ایک ہمے انسان ایں۔ اودا مستریں چیز استیں کہ رول اینڈ ریگولیشن۔ آ وتی استیں کہ قانونی۔ قانونی ہمراہی ءَ گوں آ وتی استیں ادارہانا آن کناں۔ کمٹمنٹ۔ کمٹمنٹ ایں۔ اگاں مئے کرا بچار انو کلسٹر ایجوکیشن بوتا، ہر اسکولانا کاسا بجٹ رستا۔ تو مرچی برو ہمے اسکولانی توکا، ہمے اسکولاں برو گونڈوانا نندگا استیں کہ ڈیسک نیستیں، ڈسٹر نیستیں یا بورڈ یا صاف کنگے خاطرا۔ تو زر ورگ بوتے؟ زر ما کرپشن مئے کرا ایک بلائیں۔ اودا ای چیزے 0% ایں۔ ما یک واقعہ شروع کنیں کہ ما اسکول، ہائی اسکول یا ما شتگ اتیں۔ وزٹ ءَ، مارا وزٹ کنائینتے ہائی اسکول بالکل ہما سہولت کہ یک یونیورسٹی ءِ توکا نیست اتاں، ہما اسکول ءِ توکا موجود ایں۔ آئی ءِ توکا درائیں آسراتی، گونڈوانا اسپورٹس، گیمس، درائیں آسراتی موجود اتاں۔ تو میں یک پاکستانی میں ہما ذہن ات کہ آئی ءَ جست کو ہمے پرنسپل آرا کہ تو تنخواہ چنچو گرے۔ اے مرد ہمینچو برانز گیت، ما ادا پہ تنخواہ کار نہ کنگا نا۔ ما ادا وتی، مئے ادا بیس استیں مئے کمیونٹی لیول ایگیں۔ ما وتی ادا سی کریکولم ءَ کمیونٹی لیول ءَ بنائینا، ما وتی بجٹ ءَ بنائینا۔ اودا انچوشیں ما ادا کہ کمیونٹی پیسہ کا، مئے ٹیچر ریکروٹمنٹ بنتے، ما وت کننے، مئے ادا کمیونٹی نندی کہ مئے زاگانا وانینگ چی بی بی۔ ہما ریجنل۔ ڈیسنٹرلائز، مطلب، بازیں چیز اش کہ مثلاً ما اے گپا جنیں، مثلاً من اے گپا جنیں کہ من مرچی استیں کہ موہن جودڑو استیں کہ مر کیچے مردم آرا وانینی، آئی دم ہم سر بوت نہ کیں۔ اگاں اشی بدلا اگاں ما گوشیں میری کلات آرا ما مان بکیں، اودا منی گوما ایکسیسیبل ایں کہ ہما کہ علاقہ ہی اتیں، آئی دے شروع اچی، اودا امریکہ ءِ چنیا ایجوکیشن سسٹم ءِ توکا اودا ما داتی کہ ڈیموکریٹک ایجوکیشن سسٹم ءِ اودا چنیا ڈیموکریسی ان ایجوکیشن۔ ڈیموکریسی بھی کہ تئی مرضی کہ اودا استیں کہ تئی ہما ساری علاقہ ءِ اعتبارا وانینو۔ علاقہ ءِ زبان لینگویج بھی بھی، یا علاقہ ءِ کجام بھی، یا کلچر بھی، ثقافت بھی، نوں استیں کہ نیمگے، استیں کہ نیمگا روگانتی۔ لوئر لیول ءَ چی بگر نوں ہائیر آرڈر نیمگا رو۔ نوں مئے کرا ایجوکیشن سسٹم کا مستریں پرک ایشیں کہ مئے کرا کمٹمنٹ ءِ کمی انتی۔ امپلیمنٹیشن بلائیں یک مئے کرا گیپ ای کہ کریکولم مئے جوڑ با، مئے پالیسی جوڑ بنتے، ما دنیا ءَ استیں کہ زر وغیرہ خرچہ کننتے، بلے ما امپلیمنٹیشن، مئے کرا اسسمنٹ، ایویلیوشن، مانیٹرنگ سسٹم، ای استیں زیرو ءِ برابر ایں۔ ما کرا کہ نیپوٹزم یک بلائیں چیزی ما طرفداری کنیں۔ باز جوان۔ اہمیں نقطہ دیما ہو، مئے کرا تو مئے مجلس ءِ یک بہرے استیں کہ ما ترندیں جستاں کہ آ جستاں توکا دو دو آپشن، یک جواب شما دیگی۔ انچو پنچ جست ما واجہ اکبر صاحب کناں، پنچ ترا کناں۔ آئی توکا دو، ہمیں دو جواب توکا دو جواب، یک جواب دیگی۔ ما گوں تو اکبر صاحب تئی اولی جست، عطا شاد، مبارک قاضی۔ عطا شاد۔ عطا شاد۔ براہداری، کرد۔ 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 کوئٹہ، کیچ۔ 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 کتاب یا سوشل میڈیا؟ یار، من کتاب ونتا، منا کتاب دوست تریں۔ دوست تریں۔ ناکو سبزل سامگی یا استاد ناکو فیض؟ فیض۔ ناکو فیض۔ بس۔ نوں واجہ ڈاکٹر ندیم تئی سوالاں۔ ماتی زبان یا انگلش؟ ماتی زبان۔ ماتی زبان، ہاں۔ جنکیں چک، بچکیں چک؟ جنک۔ جنک، ہاں۔ کراچی، کوئٹہ؟ کوئٹہ۔ کوئٹہ۔ نمیران نورخان بزنجو، استاد عارف؟ نورخان بزنجو۔ زر یا نامداری؟ نامداری۔ نامداری، ہاں۔ باز جوان۔ گڈسرا ما تو آخری غزل ءَ اشکنائیں و مئے مجلس گڈی بہرائیں۔ بلوچی ءَ گوشاں مردماں کہ نامداری بھی زر ور رسی۔ نو ہمے خاطر ءَ دیما ڈاکٹر نامداری گپ جے کہ نامدار بے زر بیدا بھی۔ زر وت بیا۔ جی شرپدار، مئے مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتا، ما اکبر صاحب ءَ گوں روچ ءِ رنگاں شپ ءِ گیوار ءَ بند۔ روچ ءِ رنگاں شپ ءِ گیوار ءَ بند۔ واہ۔ درد مہ بیت دل ءَ وار وار ءَ بند۔ واہ واہ، باز وش۔ روچ ءِ رنگاں شپ ءِ گیوار ءَ بند، درد مہ بیت دل ءَ وار وار ءَ بند۔ واہ۔ اچھا، کالکے لونجان انت انارکے برپیں۔ واہ۔ کالکے لونجان انت انارکا برپیں، ڈنگ جنان انت دل ءَ سیاہ مار ءَ بند۔ باز وش، باز وش۔ او بل پچیں پل گریب ءِ چکے۔ واہ، بل پچیں۔ بل پچیں پل گریب ءِ چکے، موجر انت بی بی ءِ دیوار ءَ بند۔ باز، باز وش۔ او کنڈگ و دراج تب و دوریں راہے۔ واہ۔ کنڈگ و دراج تب و دوریں راہے، ناستگیں ریزے ءَ گوں بار ءَ بند۔ باز وش۔ چم ادا تیر انت تو ماہیں دیما۔ واہ۔ چم ادا تیر انت تو ماہیں دیما، پیش مدر کسے ءَ دیمدار ءَ بند۔ باز، باز وش۔ او مرگ مہار داتگ، سرے یل داتگ۔ واہ واہ، باز وش۔ مرگ مہار داتا سرا یل داتا، زندمانی کتا سردارا بند۔ بند۔ او ساہ دراہگا بلکیں بسریت۔ واہ۔ ساہ دراہگا بلکیں بسریت، شر طبیب بے وسیں بیمارا بند۔ واہ۔ او ترانگاں جیگی ء لاساں بکما، واہ۔ مولماں دل تبیناں شارا بند۔ شارا بند۔ ہر کسا گون کپیت دل اکبر۔ واہ۔ ہر کسا گون کپیت دل اکبر، سار نئیں زانے تو اے بے سارا بند۔ باز وش۔ او روچ رنگاں شپ گیوارا بند، درد مبیت دلا وار وارا بند۔ باز زیبا، باز خوبصورت۔ واجہ اکبر تئی لک منت کہ تو آتکے، ڈاکٹر ندیم صاحب تئی باز باز مہربانی کہ شما مجلس زیبا کو۔ تئی لک منت سر، تو مارا اے موہ دا کہ ما وتی چیز شعر ہم بگوشاں۔ ہاں۔ او ایجوکیشن بارہ چیزے ترا یا تئی گوشداروکاں، تئی چاروکاں سرپدی بدی۔ مہربانی۔ جی شرپداراں، تا مجلس ہمدا جی گڈی بہرا سر بوت و تعلیم حوالہ کہ گپ بوت، لازم ہر کسی وتی کرد استاد بی، مات و پت بی یا ٹیچر بلائیں ذمہ داری ہستیں، درست وتی ذمہ داریاں پورا کناں تو چاگرد تعلیم دیما روتیں۔ شرپداراں گوں ہمے دانکا مروچیگیں مجلس سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت، اللہ ء باہوٹ۔